الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فبالسند المتصل منا إلى الشيخ الإمام الأمام الحافظ الحجة أمير المؤمنين في الحديث ورأس المحدثين في القديم والحديث، أبي عبد الله محمد بن إسماعيل بن إبراهيم بن المغيرة الجعفي البخاري رحمه الله تعالى رحمة واسعة، ومتعنا الله تعالى بعلومه آمين. قال: بسم الله الرحمن الرحيم. سورة الأنفال. وقوله: يسألونك عن الأنفال، قل الأنفال لله والرسول فاتقوا الله وأصلحوا ذات بينكم. قال ابن عباس: الأنفال والمغانم. وقال قتادة: ريحكم الحرب، يقال نافلة عتية. وبه قال حدثني محمد بن عبد الرحيم قال حدثنا سعيد بن سليمان قال حدثنا هشيم قال أخبرنا أبو بشر عن سعيد بن جبير قلت لابن عباس رضي الله تعالى عنهما: سورة الأنفال قال نزلت في بدر. الشوكة الحد مردفين فوجا بعد فوج، ردفني وأردفني أي جاء بعدي. ذوقوا باشروا وجربوا، وليس هذا من ذوق الفم. فيركمه يجمعه شرد فرق، وإن جنحوا طلبوا السلم والسلم والسلام واحد. يحسن يغلب. وقال مجاهد: مكان إدخال أصابعهم في أفواههم، وتصدية السفير ليثبتوك ليحبسوك. باب: إن شر الدواب عند الله الصم البكم الذين لا يعقلون. قال: هم نفر من بني عبد الدار. وبه قال حدثنا محمد بن يوسف قال حدثنا برقاء عن ابن أبي نجيح عن مجاهد عن ابن عباس رضي الله تعالى عنهما: إن شر الدواب عند الله الصم البكم الذين لا يعقلون. قال: هم نفر من بني عبد الدار. باب قوله: يا أيها الذين آمنوا استجيبوا لله وللرسول إذا دعاكم لما يحييكم، واعلموا أن الله يحول بين المرء وقلبه وأنه إليه تحشرون. استجيبوا أجيبوا لما يحييكم يصلحكم. وبه قال حدثني إسحاق قال أخبرنا روح قال حدثنا شعبة عن خبيب بن عبد الرحمن قال سمعت حفص بن عاصم يحدث عن أبي سعيد بن المعلى قال: كنت أصلي فمر بي رسول الله صلى الله عليه وسلم فدعاني فلم آته حتى صليت ثم أتيته فقال: ما منعك أن تأتي؟ ألم يقل الله: يا أيها الذين آمنوا استجيبوا لله وللرسول إذا دعاكم؟ ثم قال: لو علمنك عدم سورة في القرآن قبل أن أخرج. فذهب رسول الله صلى الله عليه وسلم ليخرج فذكرته له. فقال معاذ: حدثنا شعبة عن خبيب سمع حفصا أنه سمع أبا سعيد رجلا من أصحاب النبي صلى الله عليه وسلم بهذا، وقال: أي الحمد لله رب العالمين سبع المثاني. باب وقوله: وإذ قالوا اللهم إن كان هذا هو الحق من عندك فامطر علينا حجارة من السماء أو ائتنا بعذاب أليم. قال ابن عيينة: ما سمى الله مطرا في القرآن إلا عذابا، وتسميه العرب الغيث، وهو قوله: ينزل الغيث من بعد ما قنطوا. وبه قال حدثني أحمد قال حدثنا عبيد الله بن معاذ قال حدثنا أبي قال حدثنا شعبة عن عبد الحميد وهو ابن كوديد صاحب الزياد أنه سمع أنس بن مالك رضي الله تعالى عنه وعنهم قال: أبو جهل: اللهم إن كان هذا هو الحق من عندك فامطر علينا حجارة من السماء أو ائتنا بعذاب أليم. فنزلت: وما كان الله ليعذبهم وأنت فيهم، وما كان الله معذبهم وهم يستغفرون، وما لهم أن لا يعذبهم الله وهم يصدون عن المسجد الحرام. الآية. باب قوله تعالى: وما كان الله ليعذبهم وأنت فيهم، وما كان الله معذبهم وهم يستغفرون. وبه قال حدثنا محمد بن النذر قال حدثنا عبيد الله قال حدثنا عبيد الله بن معاذ قال حدثنا أبي قال حدثنا شعبة عن عبد الحميد صاحب الزياد أنه سمع أنس بن مالك رضي الله تعالى عنه وعنهم قال أبو جهل: اللهم إن كان هذا هو الحق من عندك فامطر علينا حجارة من السماء يأتنا بعذاب أليم. فنزلت: وما كان الله ليعذبهم وأنت فيهم، وما كان الله معذبهم وهم يستغفرون، وما لهم أن لا يعذبهم الله وهم يصدون عن المسجد الحرام. الآية. باب قوله: وقاتلوهم حتى لا تكون فتنة ويكون الدين كله لله. وبه قال حدثنا الحسن بن عبد العزيز قال حدثنا عبد الله بن يحيى قال أخبرنا حيوة عن بكر بن عمرو عن بكير عن نافع عن ابن عمر رضي الله تعالى عنهما وعنهم
أن رجلا جاءه فقال يا أبا عبد الرحمن ألا تسمع ما ذكر الله في كتابه وإن طائفتان من المؤمنين اقتتلوا إلى آخر الآية فما يمنعك ألا تقاتل كما ذكره الله في كتابه فقال يا ابن أخي أغتر بهذه الآية ولا أقاتل أحب إلي من أن أغتر بهذه الآية التي يقول الله تعالى ومن يقتل مؤمنا متعمدا إلى آخرها قال فإن الله يقول وقاتلهم حتى تكون فتنة قال ابن عمر قد فعلنا على عهد رسول الله صلى الله عليه وسلم إذ كان الإسلام قليلا فكان الرجل يفتن في دينه إما يقتلوه وإما يوثقوا حتى كثر الإسلام فلم تكن فتنة فلما رأى أنه لا يوافق فيما يريد قال فما قولك في علي مع عثمان قال ابن عمر ما قولي في علي مع عثمان أما عثمان فكان الله قد عفى عنه فكرهت أن تعفو عنه وأما علي فابن عم رسول الله صلى الله عليه وسلم وختنه وأشار بيده وهذه ابنته وقال بنته حيث درون وبه قال حدثنا أحمد بن يونس قال حدثنا زهير قال حدثنا بيان أن مبرة حدثه قال حدثني سعيد بن جبير قال خرج علينا أو إلينا ابن عمر رضي الله تعالى عنهما فقال رجل كيف ترى في قتال الفتنة قال وهل تدري ما الفتنة كان محمد صلى الله عليه وسلم يقاتل المشركين وكان الدخول عليهم فتنة وليس كقتالكم على الملك باب قول الله وليس كقتالكم على الملك باب قول الله تعالى يا أيها النبي حرض المؤمنين على القتال إن يكن منكم 20 صابرون يغلبوا 200 وإن يكن منكم 100 يغلبوا 1000 من الذين كفروا بأنهم قوم لا يفقهون وبه قال حدثنا علي بن عبد الله قال حدثنا سفيان عن عمرو عن ابن عباس رضي الله تعالى عنهما لما نزلت إن يكن منكم 20 صابرون يغلبوا 200 فكتب عليهم أن لا يفر واحد من 10 فقال سفيان غير مرة أن لا يفر 20 من 200 ثم نزلت الآن خفف الله عنكم الآية فكتب أن لا يفر 100 من 200 وزاد سفيان مرة نزلت حرض المؤمنين على القتال إن يكن منكم 20 صابرون قال سفيان وقال ابن شبر توارى الأمر بالمعروف والنهي عن المنكر مثل هذا باب قوله الآن خفف الله عنكم وعلم أن فيكم ضعفا إلى قوله والله مع الصابرين وبه قال حدثنا يحيى بن عبد الله السلمي قال أخبرنا عبد الله بن مبارك قال أخبرنا جرير بن حازم قال أخبرني الزبير بن خريج عن كلمة عن ابن عباس رضي الله تعالى عنهما وعنهم قال لما نزلت إن يكن منكم 20 صابرون يغلبوا 200 شق ذلك على المسلمين حين فرض عليهم أن لا يفر واحد من 10 فجاء التخفيف فقال الآن خفف الله عنكم وعلم أن فيكم ضعفا فإن يكن منكم 100 صابرة يغلبوا 200 قال فلما خفف الله عنهم من العدة نقص من الصبر بقدر ما خفف عنهم. یہاں پر یہ جو مسلمانوں کی تعداد کم ہو اور پھر بھی اللہ رب العزت ان کو غلبہ عطا فرمائیں گے، جو یہاں پر ذکر تذکرہ ہو رہا ہے، اس کی وجہ بنیادی طور پر یہی ہے کہ ایک تو مسلمانوں کا قتال اعلاء کلمت اللہ کے لیے ہوتا ہے، ملک اور حکومت حاصل کرنے کے لیے نہیں ہوتا. دوسرا مسلمانوں کا قتال اللہ کی رضا اور اس کی خوشنودی کے لیے ہوتا ہے، دنیاوی جاہ و جلال کے لیے نہیں ہوتا. تیسری بات، مسلمانوں کا قتال اللہ کی مدد پر بھروسہ کر کر ہوتا ہے. لہذا جب قتال اعلاء کلمت اللہ کے لیے ہو اور جب قتال اللہ کی رضا کے لیے ہو اور جب قتال اللہ کی مدد اور اس کی نصرت کے یقین کے ساتھ ہو تو ظاہر ہے کہ پھر تعداد کو اس کے اندر دیکھا نہیں جاتا. تو یہاں پر بھی جو بات کہی جا رہی ہے وہ یہی ہے کہ قتال ایک تو اعلاء کلمت اللہ کے لیے ہو، دوسرے قتال اللہ کی رضا کے لیے ہو، اور تیسرے قتال اللہ کی مدد اور نصرت پر پورا یقین کرتے ہوئے ہو. تو جب اس طرح سے قتال ہوگا تو اس کے نتیجے میں کامیابی اور اس کے نتیجے کے اندر اللہ رب العزت فتح عطا فرمائیں گے. ہمارے ہاں جو حالات چل رہے ہیں یہ بھی ایک انداز میں قتال ہی کی نوعیت ہے. جگہ جگہ مسلمانوں کو پریشان کیا جا رہا ہے اور سارا باطل اور کفر اس کے لیے جمع ہو رہا ہے، اور ہمارے حکمران
بزدلی کی اعلیٰ انتہا کو پہنچے ہوئے ہیں، اور ان میں یہ جرأت نہیں ہے کہ وہ کسی طریقے سے ان کافروں کو روکیں اور ان کو مسلمانوں پر حملہ کرنے سے باز رکھے۔ ایسی صورت کے اندر جو بھی شکل اختیار کی جا رہی ہے، ظاہر ہے کہ وہ اللہ کی مدد اور اللہ کی نصرت کے ساتھ ہے، اور اللہ رب العزت اس کے اندر مدد کا معاملہ فرمائیں گے، اس لیے کہ مسلمانوں کو اس قتال سے نکالنا اور اس پریشانی سے نکالنا اور اس عذاب سے نکالنا اور ان تکلیفوں سے نکالنا جن میں انہیں مبتلا کیا جا رہا ہے، ظاہر ہے کہ یہ غیر معمولی بات ہے اور یہ بڑے درجے اور بڑی فضیلت کی بات ہے۔ جی سورة براءة وليجة كل شيء أدخلته في الشيء، الشقة والسفر والخبال والفساد والخبال والموت، ولا تفتني ولا توبخني كرها وكرها، واحد مدخلا يدخلون فيه يجمحون يسرعون، والمؤتفكات ارتفكت انقلبت بها الأرض أهوى ألقاه في هوة عدن خلد، عدنت بأرض أقمت ومنه معدن، ويقال في معدن صدق في منبذ صدق الخالف الذي خلفني فقعد بعدي، ومنه يخلفه في الغابرين، ويجوز أن يكون النساء من الخالفة، وإن كان جمع الذكور فإنه لم يوجد على تقدير جمعه إلا حرفان، فارس وفوارس وهالك وهوالك، الخيرات واحدتها خيرة وهي الفواضل، مرجون مؤخرون، الشفا شفير وهو حده، والجرف ما تجرف من السيول والأودية هائر، يقال تهورت البير إذا انهدمت وانهارت مثله، لأواه شفقا وفرقا، وقال الشاعر إذا ما أقمت أرحلها بليل تأوه آهة الرجل الحزين. باب قوله براءة من الله ورسوله إلى الذين عاهدتم من المشركين. وقال ابن عباس أذن يصدق تطهرهم بها وتزكيهم، ونحوها كثير، والزكاة والطاعة والإخلاص، لا يؤتون الزكاة لا يشهدون أن لا إله إلا الله يضاهئون يشبهون. وبه قال حدثنا أبو الوليد قال حدثنا شعبة عن أبي إسحاق قال سمعت البراء يقول آخر آية نزلت يستفتونك قل الله يفتيكم في الكلالة، وآخر سورة نزلت براءة. باب قوله فسيحوا في الأرض 4 أشهر واعلموا أنكم غير معجز الله وأن الله مخزي الكافرين، سيحوا سيروا. وبه قال حدثنا سعيد بن عفير قال حدثني الليث قال حدثني عقيل عن ابن شهاب وأخبرني حميد بن عبد الرحمن أن أبا هريرة قال بعثني أبو بكر في تلك الحجة في مؤذنين بعثهم يوم النحر يؤذنون بمنن ألا يحج بعد العام مشرك ولا يطوف بالبيت عريان. وقال حميد بن عبد الرحمن ثم أردف رسول الله صلى الله عليه وسلم بعلي بن أبي طالب وأمره أن يؤذن ببراءة. قال أبو هريرة فآذن معنا علي يوم النحر في أهل منن ببراءة وأن لا يحج بعد العام مشرك ولا يطوف بالبيت عريان. قال أبو عبد الله آذنهم أعلمهم. باب قوله وأذان من الله ورسوله إلى الناس يوم الحج الأكبر إن الله بريء من المشركين ورسوله فإن تبتم فهو خير لكم وإن توليتم فاعلموا أنكم غير معجز الله وبشر الذين كفروا بعذاب أليم. آذنهم أعلمهم. وبه قال حدثنا عبد الله بن يوسف قال حدثنا الليث وبه قال حدثنا عبد الله بن يوسف قال حدثنا الليث قال حدثني عقيل قال ابن شهاب فأخبرني حميد بن عبد الرحمن أن أبا هريرة قال بعثني أبو بكر في تلك الحجة في المؤذنين بعثهم يوم النحر يؤذنون بمنن ألا يحج بعد العام مشرك ولا يطوف بالبيت عريان. قال حميد ثم أردف النبي صلى الله عليه وسلم بعلي بن أبي طالب فأمره أن يؤذن ببراءة. قال أبو هريرة فأذن معنا علي في أهل منن يوم النحر ببراءة وأن لا يحج بعد العام مشرك ولا يطوف بالبيت عريان. باب قوله إلا الذين عاهدتم من المشركين. وبه قال حدثنا إسحاق قال حدثنا يعقوب بن إبراهيم قال حدثنا أبي عن صالح عن ابن شهاب أن حميد بن عبد الرحمن أخبره أن أبا هريرة أخبره أن أبا بكر بعثه في الحجة التي أمره رسول الله صلى الله عليه وسلم عليها قبل حجة الوداع في رهط يؤذن في الناس ألا يحجن بعد العام مشرك ولا يطوف بالبيت عريان.
فكان حميد يقول يوم النحر يوم الحج الأكبر من أجل حديث أبي هريرة. باب قوله فقاتلوا أئمة الكفر إنهم لا أيمان لهم. وبه قال حدثنا محمد بن المثنى قال حدثنا يحيى قال حدثنا إسماعيل قال حدثنا زيد بن وهب قال كنا عند حذيفة فقال ما بقي من أصحاب هذه الآية إلا 3 ولا من المنافقين إلا 4. فقال أعرابي إنكم أصحاب محمد تخبرون لا ندري فما بال هؤلاء الذين ينقرون بيوتنا ويسرقون أعلاقنا. قال أولئك الفساق وأجل أولئك الفساق أجل لم يبق منهم إلا 4 أحدهم شيخ كبير لو شرب الماء البارد لما وجد برده. باب قوله والذين يكنزون الذهب والفضة ولا ينفقونها في سبيل الله فبشرهم بعذاب أليم. وبه قال حدثنا الحكم بن نافع قال أخبرنا شعيب قال حدثنا أبو الزناد أن عبد الرحمن الأعرج حدثه أنه قال حدثني أبو هريرة أنه سمع رسول الله صلى الله عليه وسلم يقول يكون كنز أحدكم يوم القيامة شجاعا أقرأ. وبه قال حدثنا قتيبة بن سعيد قال حدثنا جرير عن حسين عن زيد بن وهب قال مررت على أبي ذر بالربزة قلت ما أنزلك بهذه الأرض؟ قال كنا بالشام فقرأت والذين يكنزون الذهب والفضة ولا ينفقونها في سبيل الله فبشرهم بعذاب أليم. قال معاوية ما هذه فينا ما هذه إلا في أهل الكتاب. قال قلت إنها لفينا وفيهم. باب قوله عز وجل يوم يحمى عليها في نار جهنم فتكوى بها جباههم وجنوبهم وظهورهم هذا ما كنزتم لأنفسكم فذوقوا ما كنتم تكنزون. وقال أحمد بن شعيب بن سعيد قال حدثنا أبي عن يونس عن ابن شهاب عن خالد بن أسلم قال خرجنا مع عبد الله بن عمر فقال هذا قبل أن تنزل الزكاة فلما أنزلت جعلها الله طهرا للأموال. باب قوله إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها 4 حرم ذلك الدين القيم هو القائم. وبه قال حدثنا عبد الله بن عبد الوهاب قال حدثنا حماد بن زيد عن أيوب عن محمد عن ابن أبي بكرة عن النبي صلى الله عليه وسلم قال إن الزمان قد استدار كهيئته يوم خلق الله السماوات والأرض السنة 12 شهرا منها 4 حرم 3 متواليات ذو القعدة وذو الحجة والمحرم ورجب مضر الذي بين جمادى وشعبان. باب قوله ثاني 2 إذ هما في الغار معنا ناصرنا السكينة فعيلة من السكون. وبه قال حدثنا عبد الله بن محمد قال حدثنا حسان قال حدثنا همام قال حدثنا ثابت قال حدثنا أنس قال حدثني أبو بكر قال كنت مع النبي صلى الله عليه وسلم في الغار فرأيت آثار المشركين قلت يا رسول الله لو أن أحدكم رفع قدمه رآنا قال ما ظنك ب2 الله ثالثهما. وبه قال حدثنا عبد الله بن محمد قال حدثنا ابن عيينة عن ابن جريج عن ابن أبي مليكة عن ابن عباس رضي الله تعالى عنهما وعنهم أنه قال حين وقع بينه وبين ابن الزبير قلت أبوه الزبير وأمه أسماء وخالته عائشة وجده أبو بكر وجدته صفية فقلت لسفيان إسناده فقال حدثنا فشغله إنسان ولم يقل ابن جريج. وبه قال حدثني عبد الله بن محمد قال حدثني يحيى بن معين قال حدثنا حجاج قال ابن جريج قال ابن أبي مليكة وكان بينهما شيء فغدوت على ابن عباس فقلت أتريد أن تقاتل ابن الزبير فتحل حرم الله؟ فقال معاذ الله إن الله كتب ابن الزبير وبني أمية محلين وإني والله لا أحله أبدا. قال الناس بايع لابن الزبير فقلت وأين بهذه الأمر عنه؟ أما أبوه فحواري النبي صلى الله عليه وسلم يريد الزبير وأما جده فصاحب الغار يريد أبا بكر وأمه فذات النطاق يريد أسماء وأما خالته فأم المؤمنين يريد عائشة وأما عمته فزوج النبي صلى الله عليه وسلم يريد خديجة وأما عمة النبي صلى الله عليه وسلم فجدته يريد صفية. ثم عفيف في الإسلام قارئ للقرآن والله إن وصلوني من قريب وإن ربني أكفاء كرام فأثر الطويدات والأسامات والخميدات يريد أبطنا من بني أسد بني طويد وبني أسامة وبني أسد أن ابن أبي العاص برز يمشي قدمية يعني عبد الملك بن مروان وإنه لو ذنبه يعني ابن الزبير. وبه قال حدثنا محمد بن عبيد بن ميمون. عبد الله بن عباس رضی اللہ عنہما کا قول ذکر ہو رہا ہے
اس روایت میں بھی جو ابھی آپ کے سامنے گزری اور جو آگے اب آ رہی ہے اس میں بھی حضرت عبداللہ ابن عباس رضی اللہ عنہما کا یہاں پر حضرت عبداللہ ابن زبیر کے ساتھ اختلاف ہوا تھا. ہوا یہ تھا کہ حضرت معاویہ رضی اللہ عنہ کا جب انتقال ہوا اور اس کے بعد یزید ابن معاویہ حکومت میں آئے تو عبداللہ ابن زبیر نے اس سے اختلاف کیا اور حضرت عبداللہ ابن زبیر کے ساتھ کچھ لوگ اور ہو گئے اور انہوں نے حضرت عبداللہ ابن زبیر کو خلافت کا اعلان کرنے اور حکومت کے اعلان کرنے کے لیے کہا اور گویا حضرت عبداللہ ابن زبیر کی بیعت کا سلسلہ شروع ہو گیا. تو یہ یہاں پر صورتحال پیش آئی اور اس وقت یزید نے جو حکومت میں تھے مسلم ابن عقبہ کو امیر مقرر کیا کہ جاؤ لشکر لے کر اور عبداللہ ابن زبیر کے ساتھ جا کر مقابلہ کرو. چنانچہ وہ وہاں سے آئے. اس وقت حضرت عبداللہ ابن زبیر نے اپنے آپ کو مکہ مکرمہ میں محصور کر لیا اور عبداللہ ابن زبیر کا خیال یہ تھا کہ مکہ کے اندر مجھ پر کوئی حملہ نہیں کرے گا، لیکن مسلم ابن عقبہ نے ان کو چھوڑا نہیں بلکہ وہیں جا کر منجنیق سے ان پر حملے شروع کر دیے. تو اس وقت حضرت عبداللہ ابن عباس رضی اللہ عنہما وہ مکہ ہی کے اندر تھے اور وہاں انہیں روکا گیا اور عبداللہ ابن زبیر نے حضرت عبداللہ ابن عباس کو مجبور کیا کہ وہ عبداللہ ابن زبیر سے بیعت کرے. تو حضرت عبداللہ ابن زبیر نے حضرت عبداللہ ابن عباس نے اس سے انکار کیا. حضرت عبداللہ ابن عباس یہ سمجھتے تھے کہ یہ بیعت کا سلسلہ جبرن و کرہن نہیں ہوتا، اس کے لیے آدمی کو اختیار ہونا چاہیے اور جو آدمی حکومت کے لیے اپنے آپ کو پیش کر رہا ہے اس کے اندر حکومت کرنے کی صلاحیت بھی ہونی چاہیے. تو یہاں اسی طرح کی گفتگو حضرت عبداللہ ابن عباس فرما رہے ہیں کہ یہاں پر یہ جو صورتحال ہو رہی ہے کہ جس میں مکہ کو حرم کی جگہ حل کا مقام بنایا جا رہا ہے اور یہاں سے لڑائی شروع کی جا رہی ہے، تو کیا آپ بھی اس لڑائی میں شامل ہو جائیں گے؟ کسی نے عبداللہ ابن عباس سے کہا. فرمایا نہ، یہ لڑائی لڑنا ان دونوں کو مبارک ہو، عبداللہ ابن زبیر کو اور جو اموی ان کے مقابلے میں آ رہے ہیں اور مسلم ابن عقبہ ہیں، یہ لڑے، میں اس طرح کرنے والا نہیں. پھر جب اور آگے بات چلی تو حضرت عبداللہ ابن عباس رضی اللہ عنہما نے حضرت عبداللہ ابن زبیر کے خاندان کا بڑے الفاظ کے ساتھ ذکر کیا، جس میں وہ فرما رہے ہیں اما ابوہ فحواری النبی صلی اللہ علیہ وسلم واما جدہ فصاحب الغار وامہ فذات النطاق. اس طریقے سے ان کے والد کا ذکر، پھر ان کے دادا کا ذکر، پھر ان کی ماں کا ذکر، پھر ان کی خالہ کا ذکر، پھر ان کی پھوپھی کا ذکر. یہ سارے تذکرے یہاں پر حضرت عبداللہ ابن عباس رضی اللہ عنہما نے حضرت عبداللہ ابن زبیر کی بڑائی اور حضرت عبداللہ ابن زبیر کی فضیلت کو بیان کرنے کے لیے انہوں نے کیے ہیں. لیکن ساتھ ساتھ یہ بھی فرمایا پھر ثم عفیف فی الاسلام قاری للقرآن، یہاں پر یہ تذکرہ بھی انہی جناب علی عبداللہ ابن زبیر کے لیے یہاں کیا جا رہا ہے. لیکن فرمایا واللہ ان وصلونی من قریب وان غبونی غبنی اکفاهم کرام. فرمایا اگر یہ لوگ مجھے اپنے سے قریب کریں گے عبداللہ ابن زبیر والے تو میں ان کے خاندان کے ساتھ تعلق رکھتا ہوں، لہذا ان کا ایک قریبی رشتہ دار کو اپنے سے قریب کرنا ہوگا، اور اگر یہ میرے ساتھ معاملہ بڑائی کا اور اچھائی کا کرتے ہیں
تو ان کا یہ معاملہ اچھائی کا سمجھا جائے گا. لیکن عبداللہ ابن زبیر کا حال یہ ہے فآثرت الطویتات والاسامات والحمیدات. فرمایا انہوں نے تو جو طویتی لوگ تھے اور یعنی بنو اسد ابن طویت والے تھے اور اسامات سے مراد بنو اسامہ کے لوگ تھے اور جو حمیدات یعنی بنو اسد کے اندر جو بنو حمید کے لوگ تھے انہوں نے ان کو ترجیح دی اور مجھے تو انہوں نے یہاں نظر بند کر دیا اور مجھے یہاں سے جانے کی اجازت نہیں دی. لہذا انہوں نے دوسروں کو ترجیح دی اور مجھے پیچھے کر دیا. اور آگے فرمایا کہ ان ابن ابی العاص، یہاں پر اب جو ابن ابی العاص ہے یعنی اب وہ آدمی جو حکومت کے اندر بڑا بنا ہوا ہے اور جو حکومت کا ذمہ دار ہے عبد الملک ابن مروان، کہا کہ اس نے آگے بڑھ کر اس عبداللہ ابن زبیر کی دم کو مروڑ دیا ہے، یعنی اس کی طاقت کو اب انہوں نے ختم کرنے کی کوشش کر دی ہے ان پر حملہ کر کر. تو فرمایا کہ یہ جو ابن ابی العاص ہے برازہ یہ آگے آیا ہے، یمشی القدمیہ آگے کی طرف چل رہا ہے اور اس ابن ابی العاص سے مراد عبد الملک ابن مروان ہے اور انہو لوا ذنبہ یعنی ابن زبیر، اور انہوں نے اس عبداللہ ابن زبیر کو نقصان پہنچایا ہے ان کی دم مروڑ کر، یعنی اس طرح ان پر حملہ کر کر. تو حضرت عبداللہ ابن عباس گویا اس کے اندر عبداللہ ابن زبیر سے ناراضگی کا اظہار کر رہے ہیں. اور یہ کیوں ناراضگی کا اظہار تھا کہ عبداللہ ابن زبیر نے عبداللہ ابن عباس پر پابندی لگا دی تھی کہ آپ مکہ سے نکل نہیں سکتے جب تک کہ آپ مجھ سے بیعت نہ کریں. تو یہ بات حضرت عبداللہ ابن عباس کو پسند نہیں. پھر عبد الملک ابن مروان نے یہ کیا، آدمی بھیجے عبداللہ ابن عباس کو یہاں سے نکلوایا اور پھر انہیں طائف کی طرف وہ لے گئے اور وہاں ان کو اکرام اور احترام کے ساتھ رکھا. پھر وہیں حضرت عبداللہ ابن عباس کا طائف کے اندر انتقال ہوا. پھر وہاں عبد الملک ابن مروان نے ان کی یادگار کے طور پر ایک بڑی مسجد تعمیر کروائی جو آج بھی طائف کے اندر مسجد ابن عباس کے نام سے موجود ہے. اور اسی مسجد ابن عباس کے ایک کونے کے اندر حضرت عبداللہ ابن عباس رضی اللہ عنہما کی قبر موجود ہے. تو یہ پھر وہاں چلے گئے تھے اور وہیں پر پھر ان کا انتقال ہوا تھا. تو حضرت عبداللہ ابن عباس یہاں یہ کہہ رہے ہیں کہ عبداللہ ابن زبیر آدمی تو اچھے ہیں، خاندان بڑا اعلیٰ، خاندان بڑا عمدہ، لیکن افسوس یہ ہے کہ انہوں نے ہمیں ترجیح دینے کے بجائے دوسرے لوگوں کو ترجیح دی، ان کو اکرام اور ان کو اعزاز سے نوازا اور ہمیں تو انہوں نے گرفتار کرنا پسند کیا، نظر بند کرنا پسند کیا. یہ بات انہیں نہیں کرنی چاہیے. تو یہ ذکر یہاں ہو رہا ہے، آگے بھی ہو رہا ہے. عبداللہ ابن زبیر کا تعلق چونکہ حضرت ابو بکر رضی اللہ عنہ کے خاندان سے ہے جیسے کہ یہاں پر ذکر ہوا ہے، تو ثانی اثنین اذ ہما فی الغار حضرت ابو بکر رضی اللہ عنہ کی گویا تعریف میں ہے. تو اسی ضمن کے اندر اس یہاں پر عبداللہ ابن زبیر کے قصے کو ذکر کر دیا گیا ہے. یہاں اس قصے کے اندر فقط وَأَمَّا جَدُّهُ فَصَاحِبُ الْغَارِ يُرِيدُ أَبَا بَكْرَ یہ ایک جملہ ہے جو ثانی اثنین اذ ہما فی الغار کی گویا آیت کے ساتھ مناسبت رکھتا ہے اور اس روایت کو پیش کرنے کی وجہ قرار دیا جا سکتا ہے. جی. وبه قال حدثنا محمد بن عبيد بن ميمون قال حدثني عيسى بن يونس عن عمر بن سعيد قال أخبرني ابن أبي مليكة قال دخلنا على ابن عباس فقال ألا تعجبون لابن الزبير قام في أمري هذا فقلت له حاسبن نفسي له ما حاسبتها لأبي بكر ولا لعمر ولهما كان أولى بكل خير منه. وقلت معنی یہ ہے کہ انہوں نے جب اپنی بیعت کا دعویٰ کیا تو میں نے کہا کہ نہیں، میں ٹھہروں گا، میں رکوں گا اور اس میں جائزہ لوں گا مجھے کیا کرنا چاہیے. لیکن جبکہ ابو بکر اور عمر نے جب خلافت کی بات کی اور ان کی بیعت کی بات ہوئی تو اس وقت میرے ذہن میں یہ رکنے کی اور غور کرنے کی اور فکر کرنے
لگنے والی کوئی بات نہیں تھی، اس لیے کہ ان کے درجے یقیناً بڑے تھے اور ان سے بیعت کرنا یقیناً ان کی بیعت کا تقاضا تھا. جی. وقلت ابن عمة النبي صلى الله عليه وسلم وابن الزبير وابن أبي بكر وابن أخي خديجة وابن أخت عائشة، فإذا هو يتعلى عني ولا يريد ذلك، فقلت ما كنت أظن إني أعرض هذا من نفسي فيدعه وما أراه يريد خيرا، وإن كان لابد أن يربني بنو عمي أحب إلي من أن يربني غيرهم. باب قوله والمؤلفة قلوبهم. وقال مجاهد يتألفهم بالعدية. وبه قال حدثنا محمد بن كثير قال أخبرنا سفيان عن أبي قال عن أبي عن ابن أبي نعم عن أبي سعيد قال بعث إلى النبي صلى الله عليه وسلم بشيء فقسمه بين 4 وقال أتألفهم، فقال رجل ما عدلت، فقال يخرج من زئزئ هذا قوم يمرقون من الدين. باب قوله الذين يلمزون المتطوعين من المؤمنين يلمزون يعيبون جهدهم وجهدهم طاقتهم. وبه قال حدثني بشر بن خالد أبو محمد قال أخبرنا محمد بن جعفر عن شعبة عن سليمان عن أبي وائل عن أبي مسعود رضي الله تعالى عنه وعنهم قال لما أمرنا بالصدقة كنا نتحامل، فجاء أبو عقيل بنصف صاع وجاء إنسان بأكثر منه، فقال المنافقون إن الله لغني عن صدقة هذا وما فعل هذا الآخر إلا رياء، فنزلت الذين يلمزون المتطوعين من المؤمنين في الصدقات والذين لا يجدون إلا جهدهم. وبه قال حدثنا إسحاق بن إبراهيم قال قلت لأبي أسامة أحدثكم زائدة عن سليمان عن شقيق عن أبي مسعود الأنصاري رضي الله تعالى عنه قال كان رسول الله صلى الله عليه وسلم يأمرنا بالصدقة فيحتال أحدنا حتى يجيء بالمد، وإن لأحدهم اليوم 100,000 كأنه يعرض بنفسه. باب قوله استغفر لهم ولا تستغفر لهم إن تستغفر لهم 70 مرة. وبه قال حدثنا عبيد بن إسماعيل عن أبي أسامة عن عبيد الله عن نافع عن ابن عمر رضي الله تعالى عنهما وعنهم قال لما توفي عبد الله بن أبي جاء ابنه عبد الله بن عبد الله إلى رسول الله صلى الله عليه وسلم فسأله أن يعطيه قميصه يكفن فيه أباه، فأعطاه ثم سأله أن يصلي عليه، فقام رسول الله صلى الله عليه وسلم ليصلي، فقام عمر فأخذ بثوب رسول الله صلى الله عليه وسلم فقال يا رسول الله تصلي عليه وقد نهاك ربك أن تصلي عليه، فقال رسول الله صلى الله عليه وسلم إنما خيرني الله، فقال استغفر لهم ولا تستغفر لهم إن تستغفر لهم 70 مرة وسأزيده على 70، قال إنه منافق، قال فصلى عليه رسول الله صلى الله عليه وسلم، قال فأنزل الله ولا تصلي على أحد منهم مات أبدا ولا تقم على قبره. یہاں پر اس روایت کے اندر اس عبداللہ ابن ابی ابن سلول کے انتقال پر یہ ذکر آ رہا ہے کہ ان کے صاحبزادے جن کا نام بھی عبداللہ تھا اور جو بڑے نیک اور مخلص مومن لوگوں میں سے تھے، یہ حضرت نبی علیہ السلام کے پاس آئے. جاء ابنہ عبداللہ ابن عبداللہ الى رسول اللہ صلی اللہ علیہ وسلم فسأله أن يعطيه قميصه. یہاں ان کے صاحبزادے کی طرف سے یہ سوال کرنا ذکر ہو رہا ہے کہ انہوں نے آپ سے آ کر آپ سے آپ کی قمیص مانگی، یکفن فیہ اباہ، تاکہ اس میں اپنے والد کو وہ کفن دے دے. یہ عبداللہ نے جو یہاں پر عمل اختیار کیا اپنے والد عبداللہ ابن ابی ابن سلول کے لیے، تو ان کا یہ خیال تھا کہ شاید اس طرح نبی علیہ السلام کی قمیص لے کر کفن دینے میں شاید عذاب میں کچھ اس کے باپ کی تخفیف ہو جائے، اس لیے یہ عمل انہوں نے اختیار کیا. بعض روایات جو اس حوالے سے اور نقل ہوئی ہیں ان میں عبداللہ کا حضرت نبی علیہ السلام کے پاس آ کر قمیص طلب کرنے کا ذکر نہیں ہے، بلکہ یہ ہے کہ آپ صلی اللہ علیہ وسلم نے از خود پہل کر اپنی قمیص عطا فرمائی کہ اس میں عبداللہ ابن ابی ابن سلول کو کفن دے دیا جائے. اور اس کی وجہ حضرات علماء نے یہ نقل کی ہے کہ حضرت نبی علیہ السلام کے چچا حضرت عباس جب بدر کے اندر گرفتار کیے گئے تو ان کی حالت یہ تھی کہ ان کے جسم پر قمیص نہیں تھی. لڑائی میں چھینا جھپٹی میں، لڑائی میں کھینچا تانی میں وہ قمیص ان کی پھٹ گئی تھی اور وہ ان کے جسم سے ہٹ گئی تھی. تو
جب آپ صلی اللہ علیہ وسلم کی خدمت میں حضرت عباس گرفتار ہونے کی حالت میں پیش کیے گئے تو بقیہ کفار جو گرفتار پیش کیے گئے تھے ان کے جسموں پر لباس تھا اور حضرت عباس کے جسم پر قمیص نہیں تھی، تو آپ اس سے غم زدہ ہوئے۔ تو اس پر عبداللہ ابن ابی ابن سلول جو رئیس المنافقین تھا، فوراً اس نے اپنی قمیص اتار کر حضرت عباس کو پہنائی نبی علیہ السلام کو خوش کرنے کے لیے۔ تو آپ یہ چاہتے تھے کہ اس قمیص کا بدلہ آپ کی طرف سے ادا ہو جائے، اور زندگی میں اس عبداللہ ابن ابی ابن سلول کی ایسا نہیں ہو سکا، تو اب آخر موقع اس کے کفن کا باقی تھا، تو آپ صلی اللہ علیہ وسلم نے وہ بدلہ یہاں پر عطا فرمایا ہے۔ حضرت عمر رضی اللہ عنہ یہاں تشریف لا رہے ہیں، نبی علیہ السلام کے دامن مبارک کو پکڑ رہے ہیں اور آپ سے یہ عرض کر رہے ہیں کہ حضرت اس کے لیے دعا نہ کریں، اس کے لیے نماز جنازہ نہ پڑھائیں، یہ آپ نہ کریں، اس لیے کہ یہ منافق ہے، ان کا سردار ہے، ساری زندگی آپ کی اور اہل ایمان کی مخالفت کرتا رہا ہے۔ لیکن حضرت نبی علیہ السلام نے فرمایا انما خیرنی اللہ نے مجھے اختیار دیا ہے، استغفر لهم او لا تستغفر لهم ان تستغفر لهم 70 مرہ۔ تو ان آیات سے نبی علیہ السلام نے یہ سمجھا تھا کہ اگر آپ 70 سے زیادہ مرتبہ استغفار کریں گے تو شاید وہ مؤثر ہوگا، تو فرمایا سأزیدہ علی 70، میں 70 سے زیادہ یہ استغفار کروں گا۔ تو حضرت عمر نے فرمایا حضرت یہ منافق ہے، لیکن آپ صلی اللہ علیہ وسلم نے اپنی بات اختیار فرمائی، اس پر لا تصلی علی احد منہم مات ابدا ولا تقم علی قبر کی آیات نازل ہوئی ہیں، اور پھر اس کے بعد اس طرح سے کسی چیز کو اختیار کرنے سے منع کر دیا گیا ہے۔ حضرات علماء نے نقل کیا کہ حضرت نبی علیہ السلام کو خوب معلوم تھا کہ یہ عبداللہ ابن ابی ابن سلول رئیس المنافقین ہے، بڑا شیطان ہے، لیکن آپ کے پیش نظر دو باتیں تھیں۔ ایک بات اس کے بیٹے عبداللہ جو عبداللہ ابن عبداللہ تھا، یعنی مخلص مؤمن تھا، اس کی تالیف قلب تھی۔ دوسری بات حضرات علماء نے فرمایا کہ آپ کے پیش نظر یہ تھا کہ اس کی جو جماعت ہے تقریباً 300 افراد پر مشتمل جو غزوہ احد کے اندر واپس ہو گئی تھی، تو آپ کے پیش نظر یہ تھا کہ اگر آپ نے کوئی معاملہ سختی کا اس رئیس المنافقین کے ساتھ کیا تو اس کی جماعت اپنے نفاق میں اور سخت ہو جائے گی، لیکن اگر نرمی کا معاملہ آپ کریں گے تو وہ جماعت آپ سے قریب ہوگی، اہل ایمان سے قریب ہوگی، اور آہستہ آہستہ ان کا نفاق ختم ہو کر ایمان میں تبدیل ہو جائے گا۔ چنانچہ جب یہ عبداللہ ابن ابی ابن سلول مر گیا اور یہ ان میں جو تحریک پیدا کرتا تھا وہ سلسلہ ختم ہو گیا، اور اس کے کینے اور عداوت کے سلسلے کو اللہ نے اس کی موت کے ذریعے ختم فرما دیا، تو اب اس کی جماعت کے لوگ نبی علیہ السلام کی طرف متوجہ ہونے لگے، اور آہستہ آہستہ ان میں وہ نفاق کا سلسلہ اللہ رب العزت نے ختم فرما دیا۔ جی وبه قال حدثنا يحيى بن بكير قال حدثنا الليث عن غير الحاق وقال غيره حدثني الليث قال حدثني وقيل عن ابن شهاب قال أخبرني عبيد الله بن عبد الله عن ابن عباس عن عمر بن الخطاب رضي الله تعالى عنه وعنهم أنه قال لما مات عبد الله بن أبي بن سلول دعي له رسول الله صلى الله عليه وسلم ليصلي عليه، فلما قام رسول الله صلى الله عليه وسلم وأسبت إليه فقلت يا رسول الله أتصلي على ابن أبي وقد قال يوم كذا كذا وكذا؟ قال أعد عليه قوله، فتبسم رسول الله صلى الله عليه وسلم وقال أخر عني يا عمر، فلما أكثرت عليه قال إني خيرت فاخترت لو أعلم أني إن زدت على 70 فغفر له لزدت عليها. قال فصلى عليه رسول الله صلى الله عليه وسلم ثم
فانصرف فلم يمكث إلا يسيرا حتى نزلت الآيتان من براءة ولا تصلي على أحد منهم مات أبدا إلى قوله وهم فاسقون. فقال فعجبت بعد من جرأتي على رسول الله صلى الله عليه وسلم والله ورسوله أعلم. باب قوله ولا تصلي على أحد منهم مات أبدا ولا تقم على قبره. وبه قال حدثني إبراهيم بن المنذر قال حدثنا أنس بن عياض عن عبيد الله عن نافع عن ابن عمر رضي الله تعالى عنهما وعنهم أنه قال لما توفي عبد الله بن أبي جاء ابنه عبد الله بن عبد الله إلى رسول الله صلى الله عليه وسلم فأعطاه قميصه وأمره أن يكفنه فيه ثم قام يصلي عليه فأخذ عمر بن الخطاب بثوبه فقال تصلي عليه وهو منافق وقد نهاك الله أن تستغفر لهم. قال إنما خيرني الله أو أخبرني الله. فقال استغفر لهم أو لا تستغفر لهم إن تستغفر لهم 70 مرة فلن يغفر الله لهم. فقال سأزيد ولا 70. قال فصلى عليه رسول الله صلى الله عليه وسلم وصلينا معه ثم أنزل عليه ولا تصلي على أحد منهم مات أبدا ولا تقم على قبره إنهم كفروا بالله ورسوله وماتوا وهم فاسقون. باب قوله سيحلفون بالله لكم إذا انقلبتم إليهم لتعرضوا عنهم فأعرضوا عنهم إنهم رجس ومأواهم جهنم جزاء بما كانوا يكسبون. وبه قال حدثنا يحيى قال حدثنا الليث عن عقيل عن ابن شهاب عن عبد الرحمن بن عبد الله أن عبد الله بن كعب بن مالك قال سمعت كعب بن مالك حين تخلف عن تبوك والله ما أنعم الله علي من نعمة بعد إذ هداني الله أعظم من صدقي رسول الله صلى الله عليه وسلم ألا أكون كذبته فأهلك كما هلك الذين كذبوا حين منزل الوحي سيحلفون بالله لكم إذا انقلبتم إليهم إلى الفاسقين. باب قوله يحلفون لكم لترضوا عنهم فإن ترضوا عنهم فإن الله لا يرضى للقوم الفاسقين. وقوله وآخرون اعترفوا بذنوبهم خلطوا عملا صالحا وآخر سيئا عسى الله أن يتوب عليهم إن الله غفور رحيم. وبه قال حدثنا مؤمل هو ابن هشام قال حدثنا إسماعيل بن إبراهيم قال حدثنا عوف قال حدثنا أبو رجاء قال حدثنا سمرة بن جندب قال قال رسول الله صلى الله عليه وسلم لنا أتاني الليلة آتيان فابتعثاني فانتهينا إلى مدينة مبنية بلبن ذهب ولبن فضة فدرقانا رجال شطر من خلفهم كأحسن ما أنت رائن وشطر كأقبح ما أنت رائن. قال لهم اذهبوا فقعوا في ذلك النهر فوقعوا فيه ثم رجعوا إلينا قد ذهب ذلك السوء عنهم فصاروا في أحسن سورة. قال لي هذه جنة عدن وهذاك منزلك. قال أما القوم الذين كانوا شطر منهم حسن وشطر منهم قبيح فإنهم خلطوا عملا صالحا وآخر سيئا تجاوز الله عنهم. باب قوله ما كان للنبي والذين آمنوا أن يستغفروا للمشركين. وبه قال حدثنا إسحاق بن إبراهيم قال حدثنا عبد الرزاق قال أخبرنا مامر عن الزهري عن سعيد بن المسيب عن أبي قال لما حضرت أبا طالب الوفاة دخل عليه النبي صلى الله عليه وسلم وعنده أبو جهل وعبد الله بن أبي أمية فقال النبي صلى الله عليه وسلم أي عم قل لا إله إلا الله حاج لك بها عند الله. فقال أبو جهل وعبد الله بن أبي أمية يا أبا طالب أترغب عن ملة عبد المطلب. فقال النبي صلى الله عليه وسلم لا أستغفرن لك ما لم أنه عنك. فنزلت ما كان للنبي والذين آمنوا أن يستغفروا للمشركين ولو كانوا أولي قربى من بعد ما تبين لهم أنهم أصحاب الجحيم. باب قوله لقد تاب الله على النبي والمهاجرين والأنصار الذين اتبعوه في ساعة العسرة من بعد ما كان يزيغ قلوب فريق منهم ثم تاب عليهم إنه بهم رؤوف رحيم. وبه قال حدثنا أحمد بن صالح قال حدثني ابن وهب قال أخبرني يونس قال أحمد وحدثنا أنبسط قال حدثنا يونس عن ابن شهاب قال أخبرني عبد الرحمن بن كعب قال أخبرني عبد الله بن كعب رضي الله تعالى عنه وعنهم وكان قائد كعب من بني حين أمية. قال سمعت كعب بن مالك في حديثه وعلى الثلاثة الذين خلفوا قال في آخر حديثه إن من توبتي أن أنخلع من مالي صدقة إلى الله ورسوله. فقال النبي صلى الله عليه وسلم أمسك بعض مالك فهو خير لك. باب قوله وعلى الثلاثة الذين خلفوا حتى إذا ضاقت عليهم الأرض بما رحبت وضاقت عليهم أنفسهم وظنوا أن لا ملجأ من الله إلا إليه ثم تاب عليهم ليتوبوا إن الله هو التواب الرحيم. وبه قال حدثني محمد قال حدثنا أحمد بن أبي شعيب قال حدثنا موسى بن أعين قال حدثنا إسحاق بن راشد أن الزهري حدثه قال أخبرني عبد الرحمن بن عبد الله بن كعب بن مالك عن أبيه قال سمعت أبي كعب بن مالك رضي الله تعالى عنهم وهو أحد الثلاثة الذين تيب عليهم أنه لم يتخلف عن رسول الله صلى الله عليه وسلم في غزوة غزاها قط غير غزوتين غزوة العسرة وغزوة بدر. قال فأجمعت صدق رسول الله صلى الله عليه وسلم ضحى وكان قل ما يقدم من سفر سافره إلا ضحى وكان يبدأ بالمسجد فيركع ركعتين ونهى النبي صلى الله عليه وسلم عن كلامي وكلام صاحبي ولم ينهى عن كلام أحد من المتخلفين غيرنا
فاجتنب الناس كلامنا فلبثت كذلك حتى طال علي الأمر وما من شيء أهم إلي من أن أموت فلا يصلي علي النبي صلى الله عليه وسلم أو يموت رسول الله صلى الله عليه وسلم فأكون من الناس بتلك المنزلة فلا يكلمني أحد منهم ولا يصلي علي. فأنزل الله توبتنا على نبيه صلى الله عليه وسلم حتى بقي ثلث الآخر من الليل ورسول الله صلى الله عليه وسلم عند أم سلمة وكانت أم سلمة محسنة في شأني معنية في أمري. فقال رسول الله صلى الله عليه وسلم يا أم سلمة تيب على كعب. قالت أفلا أرسل إليه فأبشره. قال إذن يخطفك الناس فيمنعوني النوم سائر الليلة حتى إذا صلى رسول الله صلى الله عليه وسلم صلاة الفجر آذن بتوبة الله علينا وكان إذا استبشر استنار وجهه حتى كأنه قطعة من القمر. وكنا أيها الثلاثة الذين خلفنا على الأمر الذي قبل من هؤلاء الذين يتذروا حين أنزل الله لنا التوبة. فلما ذكر الذين كذبوا رسول الله صلى الله عليه وسلم من المتخلفين واعتذروا بالباطل ذكروا بشر ما ذكر به أحد. قال الله يعتذرون إليكم إذا رجعتم إليهم قل لا تعتذروا لن نؤمن لكم قد سبأنا الله من أخباركم وسأل الله عملكم ورسوله ألا. باب قوله يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. وبه قال حدثنا يحيى بن بكير قال حدثنا الليث عن عقيل عن ابن شهاب عن عبد الرحمن بن عبد الله بن كعب بن مالك أن عبد الله بن كعب بن مالك رضي الله تعالى عنهم وكان قائد كعب بن مالك قال سمعت كعب بن مالك يحدث حين تخلف عن قصة تبوك فوالله ما أعلم أحدا أبلاه الله في صدق الحديث أحسن مما أبلاني ما تعمدت مذ ذكرت ذلك لرسول الله صلى الله عليه وسلم إلى يوم هذا كذبا. فأنزل الله على رسوله صلى الله عليه وسلم لقد تاب الله على النبي والمهاجرين إلى قوله وكونوا مع الصادقين. باب قوله لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم من الرأفة. وبه قال حدثنا أبو اليمان قال أخبرنا شعيب عن الزهري قال أخبرني ابن السباق أن زيد بن ثابت الأنصاري رضي الله تعالى عنهم وكان ممن يكتب الوحي قال أرسل إلي أبو بكر مقتل أهل اليمامة وعنده عمر. فقال أبو بكر أن عمر أتاني فقال إن القتل قد استحر يوم اليمامة بالناس وإني أخشى أن يستحر القتل بالقراء في المواطن فيذهب كثير من القرآن إلا أن تجمعوا وإني لأرى يجمع القرآن. قال أبو بكر قلت لعمر كيف أفعل شيئا لم يفعل رسول الله صلى الله عليه وسلم. فقال عمر هو والله خير. فلم يزل عمر يراجعني فيه حتى شرح الله لذلك صدري ورأيت الذي رأى عمر. قال زيد بن ثابت عمر عنده جالس لا يتكلم. فقال أبو بكر إنك رجل شاب عاقل ولا نتهمك كنت تكتب الوحي لرسول الله صلى الله عليه وسلم فتتبع القرآن فاجمعه. فوالله لو كلفني نقل جبل من الجبال ما كان أسخل علي مما أمرني به من جمع القرآن. قلت كيف تفعلان شيئا لم يفعله النبي صلى الله عليه وسلم. فقال أبو بكر هو والله خير. فلم أزل أراجعه حتى شرح الله صدري للذي شرح الله له صدر أبي بكر وعمر. فقمت فتتبعت القرآن أجمعه من الرقاع والأكتاف والعصب وصدور الرجال حتى وجدت من سورة التوبة آيتين مع خزيمة الأنصاري لم أجدهما مع أحد غيره. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم إلى آخرها. وكانت الصحف التي جمع فيها القرآن عند أبي بكر حتى توفاه الله ثم عند عمر حتى توفاه الله ثم عند حفصة بنت عمر تابعه عثمان بن عمر والليث عن يونس عن ابن شهاب. وقال الليث حدثني عبد الرحمن بن خالد عن ابن شهاب وقال مع أبي خزيمة الأنصاري. وقال موسى عن إبراهيم حدثنا ابن شهاب مع أبي خزيمة وتابعه يعقوب بن إبراهيم عن أبيه. وقال أبو ثابت حدثنا إبراهيم وقال مع خزيمة وأبي خزيمة فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم.